السلام عليكم. نعتذر على هذا العطب الفني الخارج عن إرادتنا. عارف علاش تقطع هاد اللايف. شوفوا فينا هو واش رجع معنا دابا السي وليد. كنعتذروا على هاد العطب الفني. هو دا السي وليد. سي وليد سيد ما الفوت من عندي لا تقطع. لا الدنيا هانية. الله يحفظك. دونك فوالا دازت اون اور. باردون دازت اون اور. دونك لي لايف انستغرام بخي اون اور كيتقطعو. D'accord. Donc, ce que je disais avant mettre le live, entre 2013 et 2014, يعني في عام وليد كانوا الناس كيقولوا وليد il a pas d'expérience, entraîneur adjoint de l'équipe nationale, après il signe مع الفتح. Oui, c'est une nouvelle expérience, il n'a pas ما دوزش بزاف comme entraîneur في الكرة. Juste après كاس العرش, juste après sélection meilleur entraîneur ديال الشامبيونات. العام اللي موراه الشامبيونات وصافه ديال الفينال ديال كاس العرش. دونك كلشي ولا كيقول ان افكتيفمون وليد اaujourd'hui est un entraîneur confirmé. هاد لا ترانزيسيون وليد ما جاتكش انت غبيت، ما جاتكش ما عرفتش كيفاش نقولها لك، يعني ترانزيسيون اللي مفاجئه شويه. لا ce qui est difficile quand tu es un jeune entraîneur, c'est de gagner rapidement. Parce que ملي كتربح rapidement ماشي كيبان لك سهلة. هكا تقول les idées اللي كدير دغيا كيوصلوا، donc ça veut dire que الخدمة سهل. يقدر يبان لك هادشي quand t'as pas d'humilité. بحال انا كنت عارف c'était bien de gagner des titres من الأول باش دير لو طامبون ديالك بحال اللي كنقول، باش حتى واحد ما يبقى يهضر. باسكو في المغرب كنعقل ملي وصلت اي واحد كيهضر وعنده زهر وكيفاش، ما بالحق ملي كتربح اون كوب دي ترون والعام اللي الثاني كتمشي لا فينال وخسرتي في بينالتي، باسكو الناس كينساو، وكتدي البطوله وكتمشي دو دومي فينال كوب دافريك، كتمشي دومي فينال كوب اراب وكتبيع اللعابه. باسكو جو بونس كون ا دو فوند moi depuis que je suis au FU, je pense qu'on a dû vendre pour au moins 7 ou 8 millions d'euros. C'est واحد ما دارها في المغرب. وبيعنا في l'Europe, لعابه في l'Europe, في les pays du Golfe. Donc on a vraiment fait un bon projet. Mais je savais que les années les plus difficiles qu'elle aurait eu. Parce que le plus dur, c'était de continuer à gagner. Parce que من بعد الناس كيستناو كل عام دير البطوله، وكل عام تلعب على البطوله. حتى الجمهور ديالك ولف. كنعقل انا الجمهور كنت كنتلاقى معاه مقلقين كيفاش كنقول لهم حنا اوني با لي غران كلوب دو ماروك، خصنا ما عندناش لي بودجي ديالهم. لا علاش حنا ما نديوش كل عام البطوله؟ كنقول لهم الرجاء ما داتهاش يمكن دوبي 6 ans 7 ans ولا لا بحال حنا دونك كتولفوا بحال اللي كنقول سي لوجيك. سي لوجيك حتى هما لابيتي فيان طون مونجون بحال اللي كيقولوا في فرنسا. دونك ولفوا. سي بور سا que les dernières années c'était difficile في الفوس، parce que les gens ils acceptaient pas que le projet كان تبدل. فهمتي؟ كتبدل، خصك تمشي في ان نوفو سيكل. ان بليس حنا كان عندنا السون دو فورماسيون ديالنا. دونك ملي كتحل السون دو فورماسيون ديالك وكتخدم مع لي جون، خصك تصاري دا ميساج لي جون ديالك ملي عندهم لا بوسيبيتي يلعبوا لا فاسيليتي لي ولا كون باغي نربح ديما. ولا كلوب كندير بحال بزاف لي كلوب في المغرب تجيب لعابه ديال 29 30 واخا هيدا تي با سيغ دو غاني دي تيتر. فهمتي؟ مي سيتي البلو فاسيل. حنا اون اي بارتي سور سو بروجي. C'était pas facile باش انا j'accepte en tant qu'entraîneur ما تدابش على لي تيتر. مي في لو ريكروتمون بزاف الناس كانوا كيهضروا على الريكروتمون. مي الريكروتمون ولا جبتي ستار ça veut dire le jeune ما عنده aucune chance de jouer. فهمتي؟ دونك خصك تجيب ان كاليبر اللي ولا غادي تسنى بزاف. خصك تجيب ان كاليبر اللي لو جون يمكن يقدر يدي بلاصتو، ولا هذا ولا تحيد يقدر يلعب. دونك سيتي البروجي. وما كندمش نقول لك الصراحه، باسكو انا عارف جو سي كو شي دون الفغي. اللي درت في الفيس سي دايوغ لا بروف سي كوجوردي ليكيب وجدتها صافي 2 ans. دابا كتشوف في الفرقه اللاعبين كاملين هاهما غاديين يسون دوزيام. يا دي جون اللي جايين باش اللي دابا كي تيتولير بن عبيد بالعمري. عندك لواني لعبتو كان عنده 18. دابا هما سي دي تيتولير دو ليكيب. انا كنت الحصه معاهم دابا يزيغ ماتوريتي.
Mais c'est le travail de l'entraîneur, Hachi, c'est le travail du club. D'ailleurs, Naif Agrat, il a joué avec le club en tant que jeune. D'abord, il est à Dijon. وكتحس به هو مازال عنده 22 عام، مي كتحس به تبارك الله كبير. ولكن دابا غادي غنهضر معك على لو ترافاي دونترينور وليد. راه جو سي تري بيان بان الترافاي دونترينور راه كيكون الهيد كوتش. سي وليد فين؟ انا لا الصوت ما كنسمعكش مزيان. داكور، قلت لك لو ترافاي دونترينور انت راك عارف كاين الهيد كوتش وبيان سور كاين لو ستاف ديالو. وإلا كان لو ستاف ما دايرش لو كورون ولا شي حاجه حتى الخدمه ديال لونترينور كتاثر. انت لو ستاف اللي كان عندك ديك الساعات يافي ان ستاف اللي كل واحد عارف خدمته. ومنين نذكر مثلا نبيل باها tu as joué avec lui. il لعب معاك en tant que في l'équipe nationale en tant que joueur. لعب معاك في الفتح en tant que joueur وانت en tant qu'entraîneur ومن بعد خدم معاك en tant qu'adjoint. C'est pas facile. C'est pas facile parce que Nabil c'est un ami, c'est comme un frère d'abord. أنا déjà il a accepté يجي في الفوس. ما كان سهل باش يرجع يلعب في البطولات المغرب. كنعرفوا لا كارير ديالو. D'ailleurs, il a été beaucoup critiqué au FUS ملي جا. علاش؟ beaucoup critiqué. على الجمهور ما كانوا كيقولوا جاب صاحبه وكل شيء. واخا il a marqué des buts importants. عوان il a été très important. D'ailleurs, je pense qu'il aurait pu jouer encore 1 ou 2 ans. Les dirigeants ou le public m'a proche. Donc, je l'ai intégré au staff parce que c'est quelqu'un qui, je pense, a un futur en tant qu'entraîneur aussi. Donc, on m'a donné ma chance. Il fallait aider aussi les anciens joueurs aussi à intégrer. D'ailleurs, tous mes anciens joueurs, je les encourage tout le temps. Donc, je l'ai intégré au staff. C'était important d'avoir aussi Nabil pour avoir son œil parce que quand il le vestiaire ou Kouchi, donc c'était important. Donc c'est bien, je suis content parce que Daz يمكن 3 ans معايا en tant qu'adjoint dans le staff. Donc tu vois كيتعلم خدم il apprend aussi pareil. Il sait maintenant le métier que c'est autre chose mais Inch'Allah, j'espère qu'un jour aussi il va voler de ses propres ailes tu vois et se farqa. Mais pareil c'est que واحد يعطي له الثقة. Mais c'était un plaisir pour moi. Moi, chaque fois, tant que je peux aider un joueur, un ancien joueur, un Aouno, d'ailleurs, moi, mon staff, je ne l'ai jamais choisi à part Nabil. Mlio Sak le Fus, qui d'ailleurs, qui a fait du bon travail aussi, parce que maintenant, مع بختي مع ملي خدمت ديت البطولة ديت الكاس فهمتي. Donc c'est après j'ai Mustafa Khelfi اللي دوز معايا كي كونتيني لو ترافاي من بعد نمشي ننسى. فوالا 4 سنين معايا. فوالا 4 سنين ونص كيعرف الخدمه اللي دوزنا. دونك هو تابع لو بروجي. دايوغ ملي مشيت ملي سقساوني جو دي كو بور لا ترانزيسيون سيتي بيان دو ميت مصطفى باسكو كان كيعرف الفرقه وكيعرف الخدمه ديالي. باش pour continuer le travail de l'équipe de la saison, c'était le plus facile, c'était تبقى مع الستاف اللي كان خدام معايا. Donc c'est bien parce que ça a fonctionné. Exactement, ça a fonctionné. On est c'est le profil, que ce soit les entraîneurs ou les joueurs, اللي دازوا في الفوس. يعني بدل poste par poste كتلقى ان le profil ديال le joueur reste le même. يعني مثلا je dis n'importe quoi. Je donne l'exemple ديال باطنا مثلا باش كان مع الفتح. مني مشى على برا, il a été remplacé par un joueur qui lui ressemble le profil, le poste ديالو. Je sais pas si tu as, c'est mon idée claire, Walid. On a essayé de trouver les mêmes profils, mais بحال اللي هضرت على سكوما نقدر نهضر على باطنا فهمتي ولا على مروان سعدان فهمتي. C'était quoi la réussite d'Yali les 3 premières années? C'est le groupe. Le groupe, déjà, il y avait de la qualité. Mais كانوا باغيين يوصلوا وكانوا باغيين يخدموا. Parce que le rêve ديالهم c'était le même que d'Yali. Anna Dima, je les pousse pour aller en Europe, pour aller dans des grands clubs au quotidien. Donc c'est pas facile de خدم معايا. كان بزاف الناس كي من برا كنبان مدرب قريب من اللعابه راني ماشي قريب من اللعابه. انا je suis très très dur dans le travail. Et بحال اللي كنقول اللعابه ولا كاين اللاعبين ديال الفوس كيسمعوني دابا يقدروا يعرفوها. اللي ما نجحش معايا ديما كنقولها, اللي ما نجحش معايا بلا ما يكذب على راسو. Ça veut dire que ما كانش عنده النيفو باش يخرج على برا. يقدر يلعب في المغرب, يقدر يخرج من الفوس يمشي يلعب في طنجة, في اكادير, في خريبكا, في اوجده.
بالحق ما ينجحش على برا ولا في الرجاء ولا في الوداد فهمتي ولا ما خدمش معايا وكان في المستوى ما يقدروش باسكو ليكزيجونس اللي كندير سي ليكزيجونس دو نيفو سي بور سا كان عندي بزاف سوفون مشاكل مع دي جوار باسكو ما قادرينش على هذا المستوى اجي في الصباح خصك تفطر في الكلوب اجي في العشيه دير سبيسيفيك اجي دير فيديو الساعه ديال الفيديو وبزاف انت كتعرف حنا اللعابه ديالنا وبزاف هادشي واش حنا حنا لاعبين الكره ولا باغيين غير دونك اللي ما كيقدرش في هذا المستوى كيعرف il peut pas aller à l'extérieur d'ailleurs la vérité c'est que اي واحد اللي ما نجحش معايا ما بحال اللي كنقول ديما انا كنتسنى واحد اللي ما لعبش معايا ولا ما نجحش معايا ومشى على برا ويسرد لي ميساج يقول لي واش شفتي كوتش كنتي غلط فهمتي انت tu leur disais ça وانا j'ai beaucoup aimé واحد الكلمه قلتيها دابا ولد قلتي ما ينجحوش برا وما ينجحوش في الرجاء والوداد علاش الرجاء والوداد فيها لا بريسيون ديال لي زيكيب l'exigence parce que ولا مشيتي الرجاء الوداد عندك جمهور ولا ما درتيش ان بون ماتش هو اللي غيخرجك من الفرقه فهمتي ولا ما قدرش على هذا الشيء اي دايوغ حنا كاين دي جوار اللي دازو في الرجاء ورجعوا عندنا وما نجحوش ولا زيدتي جاحوح كان كويري في تطوان كان كويري في تطوان ما نجحش في الرجاء فهمتي وملي جا لعندي ما نجحش حتى هو ما كانش قادر على ليكزيجونس اللي كنت كنحطي له فهمتي دونك سا دير ما نجحتيش في الرجاء ما نجحتيش عندي سا دير عندك مشكل يمكن راك تي ان بون جوار سي ان غران جوار جاحوح كاليتي تكنيك مزيان حق في لاكتيفيتي في لا ريغولاريتي في ليكزيجونس c'est pas le haut niveau. C'est ça que je suis dur, hein, tu vois, c'est un live. Marceau Chirza, mais je peux prendre beaucoup de joueurs. L'exigence. Parce que أنا كنجي مع l'exigence ديال l'Europe, فهمتي ديال شنو تقدر تحتي ولا ما تقدرش تحتي كل نهار وكل ويكاند. T'es pas un grand joueur بالنسبة لي. Tu peux pas être régulier. وكاينين اللي بحال باتنا كان كيعرف كنقولوا خصك ديفوندي كثار خصك تكون افيكاس العام الاول ديالي اللي جيت كان عقل مراد جلسنا درنا انتروتيان انديفيديال قلت له شحال ماركيتي البيوت كان قال لي 6 قلت له 6 قلت له سي با بوكو قال لي كيفاش قلت له سي با بوكو ماركيتي 5 بينالتيات وي قلت له 5 بينالتيات خصك تماركيهم ومن بعد تماركي شي 7 ديال في التيران فهمتي قال لي خدمنا على هذا الشيء جو بونس لا بروميير اني ماركا يمكن 11 والعام الاخر ديالو معايا يمكن ماركا شي 18 ولا مع لا كوب مع كل شيء دونك فهم الولد فهم قال صافي انا غنشوف غندير توز مروان السعدان مره ما كانش كيلعب مروان مي 5 كرون سيتي الميور مي مره كان بيكي اجي التريبون ما تلعبش ولا ما طلقتيش كره دغيا ولا ما درتيش ولي غران جوار كيقدروا على هذا الشيء مروان قدر عليها باتنا قدر عليها نايف قدر عليها هذا النفاتي والد كنت كنحس بان عنده اون توش ديالو مي ما عرفتش كيس كي سي باسي بالنسبه لذاك لو جوار انت لعب معاك هذاك لو جوار كيجي ادم سي ان جوار دو تالون ادم في لي كاليتي تكنيك في لي كاليتي اتليتيك ما تجبرش بحال ادم في البطوله ما تجبرش ادم ولا باغي يقدر يماركي لك 20 بوت في العام فاسيل حق ادم اللي وصل له معايا ودرت كل شيء لعبته ما لعبتوش سلفته رجعته بالحق ما تفاهمناش في ليكزيجونس اللي كنت باغي انا فهمتي اي سا يمكن حتى انا شي ترو دور يمكن معايا كان خصني ندير شي حاجه اخرى في لا جيستيون مونطال بالحق بالنسبه لي درت كل شيء باش نعاون ادم ما كتبش ان شاء الله انا اللي تمنيت هي ان شاء الله في وجدان نجاح يماركي شي 20 يبين لو talent qu'il a parce que عنده du talent mais c'est dommage ضيع الوقت parce que je pense que ici aussi il était pas prêt à accepter l'exigence اللي كان عندي انا كنت منيت انا معايا ينجح ويمشي على برا يدير كارير كبيره اسكو هو كان باغي هادشي exactement d'ailleurs il est parti à Lille espérons on commence à avoir de la maturité il doit avoir 24-25 ans, je pense. C'est un 94, Eden. 94 ans. Oui. Donc, ça va, je pense qu'il a encore du temps pour se rattraper, mais bon. C'est pas le 20-21. Ouais. شوف المشكل ديال اللاعب مغربي
c'est la maturité. La maturité. علاش نايف نجاح؟ علاش نايف نجاح؟ parce qu'il est mature من الاول من 18 سنه هو عارف شنو باغي. عارف شنو باغي. يجي لك في العشيه يسمع دير فيديو يجي مور فيديو يقول لك علاش هذا الشيء. وحنا في المغرب عندك زعما عيب هذا الشيء. وشوف هذا كيمشي يسقسي لا سي سا لو نيفو. لو نيفو هو هذا تمشي تفتش على ليكزيجونس. وهذا فهم كل شيء دونك على هذا الشيء غينجح. نايف ما تخافش عليه مي لافي لا ماتوريتي تري جون. ومالوغوزمون في المغرب عندك 80% لا ماتوريتي كتجي لهم معطلين. تا يديروا الاولاد يتزوجوا ويشوفوا داز الكارير ودابز مع 4 مدربين وتا في الاخر كيشوف الوقت داز وكيقول دابا خصني نفيق. وهنا كتشوف اللاعب كيطير كتقول كيفاش هذا ما نجحش قبل شنو وقع له. وما كانش كيسمع كان كيخرج ما كانش باغي يتريني ما كانش كيرد البال ما كانش باغي ليكزيجونس فهمتي. اي سي ترو طار ملي كتوصل 28 صافي ساليتي. وي عرفتي دابا فكرتيني بهاد الهضره اللي كتقولها وليد ليكزيجونس ولا ديسكوسيون افيك لي جوور اكسيتيرا الرياضيه. اي لا جو رون اوماج ديريكتور اللي كان عندنا الاول ديال الرياضيه مسيو علوي. اي جافي كوا جافي 23 ans. سي فيصل فجر تبارك الله عليك اول صاحبي لا فيصل فجر تاهو. سلام عليك. انا جو سوي دو جونر وليد à m'auto-critiquer tout le temps et je suis du genre à me mettre des objectifs à court, moyen, long terme. كنا دوزنا العام الاول ديال الرياضيه وفي الصيف جلست معاه قلت له مسيو عالمي جو veux que vous fassiez une évaluation باش نشوف هذا العام كي داز و qu'est-ce que je peux apprendre وكذا. باقي يشوف فيها هو مريك. قال لي tu sais mon objectif فيك انت شنو هو؟ قلت له شنو؟ قال لي dans 4 ans tu vas plus ici. كيفاش tu me vois pas ici؟ واش tu veux me virer ولا؟ قال لي non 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 dans 4 ans je veux que tu sois dans une chaîne à l'international احسن من هنا. Et ça m'a fait boum. Vraiment, je m'y attendais pas. قلت له علاش؟ قال لي parce que je vois en toi le potentiel. ولكن هذا لو بوتونسيال ما غتبقاش جالس كضرب كمانجه وكتسنى فيه. خدم. Et depuis ce jour-là, je suis resté هذا الخدمه. C'est pour ça الخدمه ديال المدرب moi je le prends comme un accélérateur. Toi en tant qu'entraîneur tu dois tirer le maximum ديال اللاعب. Tu dois tirer le maximum. انا كل نهار كنت كنجي l'entraînement كنقول il faut tirer le maximum. هذا ولا يقدر يعطيك 80% ما عندك ما دير به خصك يعطيك 100%. كاينين اللي قادرين على هاد لا بريسيون. سي بور سا كون بارل دو جوار دو هو نيفو. علاش كنهضروا على لو جوار دو شنو هو لو جوار دو نيفو؟ سي celui qui est capable à haut niveau d'être sous pression et de garder son calme et de répéter les mêmes efforts et les mêmes partitions. ماشي واحد يعطيك un bon match et tu le vois pas pendant 3 matchs. Oui, 3 matchs ما كيماركيكش. وملي كتهضر معاه اش كيقول لك علاش وقعني في الفوت. والسيتي دابا 4 ماتشات ماركت لك البوت. وداز هادشي. سير ماركي 8 سير ماركي 20. Et en fait mon travail au FUS il était difficile. Pourquoi c'était difficile avec les joueurs? Parce que déjà j'avais beaucoup de jeunes joueurs. Et les jeunes joueurs s'ils sont pas bien formés ils acceptent pas la critique parce qu'ils pensent qu'ils sont déjà prêts. فهمتي؟ Je pense qu'ils sont déjà prêts. Et puis l'entourage parce qu'عندك l'entourage في المغرب حتى هو انت ما كتلعبوش. كاين واحد من لا فورماسيون كيقولوا كيفاش ما كتلعبش انت والله حتى تلعب وانت كطير انت احسن من هذا احسن من هذا. واش كيقول وكاينه علاش ما نلعبش فهمتي؟ وملي كتحطوا في الماتش ديال البطوله كيجبر الفرق كيقول شنو وقع لي وري الطلع وكيفاش. ولدي مي سولا خصك تعاونو خصو يفهم بالحق. خصك تعاونو بالحق حتى هو خصو يفهم. سي بور سا كو جو تو دي كو ملي كتشوف نايف فاكر بحال واحد بحال انس باش ما تخافش عليه. بالعمري ما تخافش عليه فهمتي. سي دي جون جوار كون ايتي فورمي او فيس لي et c'est pas les plus talentueux في الاول. C'est pas les plus talentueux mais c'est ceux qui ont le plus compris. Et souvent tu as un problème avec les talentueux. Les talentueux معجازين باغيين دغيا la réussite تلعبهم تحت لهم واخا ما يكونش مزيان يلعب فهمتي. بحال لي بريزيليان تي تو وليد انت لعبتي في لو نيفو بحال لي بريزيليان في دماغهم. داير بزاف ديال الناس كيكتبوا رونالدينيو سي ان دي طالون لي بلو اكسبسيونيل في العالم. مي لا كارير ديالو بارابور سالات بكري باسكو كيف ما قلتي يافي بوكو بلوس دو طالون كوت شوز. هاك رضا المشكل هي هذه. ملي كتهضر على رونالدينيو كاين شي لاعب مغربي كيسحب له حتى هو بحال رونالدينيو كيقولوا شوف رونالدينيو فهمتي ولا نيمار.
وهذا المشكل. البرازا. وانا وقع لي شي مره في لي فيديو كنقولوا خصكم تجريو خصكم تجريو، وواحد قال لي وميسي ما كيجريش، فهمتي؟ دونك باش شوف كيفاش يقدر يفكر واحد اللاعب، فهمتي؟ سي مي مون ترافاي سي دو ليدوكي، دو دير ايكوت راك ماشي ميسي يا ولدي، النهار اللي غتماركي لي بحال ميسي والله ما تجري، ما عنديش مشكل تجري ولا ما تجريش، فهمتي؟ C'est mais j'ai beaucoup appris, tu vois, sur la formation, sur le joueur marocain, sur il y a du talent, le talent كاين بطولة كاين لاعبين اللي عندهم du talent, mais il fallait les professionnaliser. تشوف انا ملي جيت العام الاول على la dernière année, le club entre la capacité à venir, tu prends petit déjeuner au club, les soins obligatoires, le renforcement قبل l'entraînement, beaucoup de choses اللي درنا من l'Europe جبنا le fus باش يتعلموا. C'est pour ça qu'un joueur اللي كيخرج من الفوس كيمشي على برا ما تخافش عليه، موجود، فهمتي؟ وعلاش وليد كيقولوا وليد مورينيو؟ واش سمعتيها ولا ما سمعتيهاش؟ لا كتسمع مورينيو كتسمع غوارديولا، شوف ما كان بو غوارديولا بو مورينيو، سا سي دي غران انترينور. انا بحال كنقرا واحد قال راس لافوكا، انا غير راس لافوكا، فهمتي؟ انا هو راس شوف انا هو راس لافوكا اللي كنبقى لهم هنا ملي ما كيقدروش فهمتي يربحوني، كيبقى لهم هنا، كيبقى لهم ديك راس لافوكا هنا، فهمتي؟ كلاش انت كتقلب على الكلاش، انا باين. لا كنضحك، كيعجبني نضحك، شوف انا كيعجبني نضحك احتراماتي. جو في لا باس اسود شوف كنضحك ديما كنضحك، شوف انا كيعجبني نضحك مع الجمهور، شحال مره كنهضر معاهم كنضحك. لا شوف غوارديولا مورينيو اي واحد خدمه، يمكن مورينيو على التسريح اللي كنت كندير في المغرب طون زون طون، كنبيكي الفرقه، كنبيكي لا بريس، كان كيعجبني هادشي مره ماشي على البوز، نقول لك الصراحه المشكل كاملين كانوا كيقولوا على البوز. فوالا دونك علاش كنتي كدير؟ باسكو سوفون انا جي با فولو تلو دوموندي، مي بون انت قلتيها، علاش كنتي كتبيكي بارفوا الرجاء والوداد اولا لا بريس؟ شوف الفكره ديالي ملي وصلت للفوس العام الاول، كون تي جون كتبغي دير كلشي، دينا الكاس كنقول نقدروا نديروا البطوله، نقدروا بحال كتشوف يتومون كيلكو شوز. كان عندنا الجمهور في الفوس، ماشي بحال في الرجاء ولا في الوداد يجي يعمر لك مولاي حسن ويربحك الماتش، فهمتي؟ كيجينيك ديك لي باسيوني ديال الكلوب، لي فري باسيوني كيجيو ديما كيبغيو، مي اي سون با بوكو، سا سي لي فري. ابخي كاينين بحال اللي كنقول ديال النتيجه، كيشوفوا الماتش كبير كيجيو يتفرجوا. دونك وكان عندي دي جون جوار اللي ما كيعرفوش يلعبوا على البطوله، دونك شنو كنت كنقول؟ انا خصني نهز الضغط على راسي باش اللاعب يبقى مكونسونطري غير في الماتش ديالو. ودايوغ سي سكي سي باسي، انا ملي كنت كنهضر على الرجاء ولا الوداد قبل الماتش، سورتو الوداد لي بروميير زاني، اش كيقولوا؟ كتجبر الوداد كيتكونسونطراو غير على ركراكي، يقولوا ركراكي حتى اللعابه كنت كنحس بهم ما لاعبينش ضد الفرقه ديالي، لاعبين ضدك انت. كيقولوا خصنا نربحوا باش في الاخر غنمشيو نشوفوا غنديروا له، فهمتي؟ دونك كتخلي الضغط، اللاعب كيبقى يفكر ماشي في السيمانه كتهضر على بطنه، واش سعدان، واش بولهرود، واش فوزير، واش كتهضر غير على المدرب. وملي كندخل الستاد انا اللي كناكل لا بريسيون، فهمتي؟ كانت الفكره ديالي. وشنو كنت كنقول؟ انا عارف الجمهور ديالهم سا بوبليك اكستراوردينير، الرجاء ولا الوداد يقدر يدير الضغط على اللاعبين ديالهم. دونك انا ملي كنهضر كندير لهم بريسيون، كنقول بحال ما غاديش نخليهم ينحسوا. اش كتوقع؟ اللي كنت انا باغي وصلت، فهمتي؟ اش كيقولوا؟ بحال اللي كيديروا الضغط على اللعابه ديالهم، وعندكم ما تربحوهمش ولا ما ربحتوهمش ولا ما ربحتوهم. دونك هما اللي بداو عندهم البريسيون، فهمتي؟ دونك دابا نشعت ولا كنا خسرنا ما ديناش بطوله، كانوا يقدروا يقولوا اللي درتي ما دازتش. حتى ابخي كاين شي تصريح اللي كنقول اللي عندي في لو كور. مره جو سوي اسي كاش quand il y a des questions qui me paraissent assez bêtes ou qui sont pas logiques. كنقولها باغ اكزومبل، non par exemple كان عامين كنهضر على لي جون، كنقول كنلعب لي جون ميم 3 سنين، il y a des radios, il y a des journaux, il y a des joueurs, des anciens joueurs اللي في الراديو كنت كنسمعهم كيقولوا اش من لي جون كيلعب. Et là, comme par hasard, il y a une statistique qui est sortie par le CNES européen, que le FUS, c'est l'équipe la plus jeune de Botola qui a fait jouer le plus de jeunes, et de loin, parce qu'on était à 17%, et la Botola, c'est 6%. Oui. Donc,
Ça, c'est le travail de journaliste. Normalement, c'est pas من فرنسا ولا من l'Europe qui sont يجيو لك ديك لا statistique. C'est تمشي تفتش. Juste tout à l'heure, je l'ai reçu. De la statistique dont tu as parlé. Et d'ailleurs, شوف clash qu'il soit ou n'importe quel مسمى اللي غادي نسميه به ولا mais de toute façon هاد les équipes والجمهور اللي que ce soit الوداد ولا الدراجة واخا يكون مثلا كيكلاشي مع والد ولكن il a beaucoup de respect pour toi. Juste pour te dire. تانا وشوف رضا ونقول لك الصراحه والله الا ملي كنمشي لكازا ولا كنتلاقى ودادي ولا رجاوي والله الا كيتصور معايا كيعنقني كيقول لي علاش هادشي وعلاش هادشي علاش كيعرفوا شوف الجمهور ولاد الشعب ولاد الشعب كيعرف ملي عندك النيه ولا لا كيعرف وكيفهموا في الكره شفتي كازا مدينه ديال الكره كيفهموا ديما كاين في الف كاين 100 ولا 50 اللي ما كيفهموا والو هادو ما تقدرش تبدلو هكا عندك 900 بيرسون اللي كيفهموا في الكره كيقول فهمت شنو باغي يدير فهمت شنو باغي يقول وكيشوف الخدمه ديالك حتى هما كيفهموا في الكره كيعرفوا شنو كدير واحد لو جوار اللي كان عندك في الفتح ومشى للوداد وإلا اكسيلي في الوداد وإلا في لي ريزولتا وعاش لا بريسيون هو روكي راه معنا في اللايف حتى هو كيتفرج فينا شوف ولا كاين واحد اللي كان يقدر ينجح في الوداد هو ديك الروكي انا نقول لك باسكو باش تمشي تنجح في الوداد خصك يكون عندك ديك الراس ديال الروكي مي نايري واحد اللاعب اللي هو ما عندوش لا بريسيون انا نقولها لك وتقدر انت تقلق انت كونترينور كتقلق باسكو ما عندوش هاد لا بريسيون سي ان فورس مي سوسي ديما كنت كنقولها له سوسي ديما سا بو جوي مي ولا كان واحد ما يخافش من الجمهور ويدير اللي عنده في راسو هو النايري مي نقول لك الصراحه جاب لي البطوله المسخوطه il a mis des buts importants il a mis des buts وشفتي النايري في الاول كان كيلعب ديفونسور سنترال ولا ميليو دو تيران ديفونسيف مره اريير دروا وانا اللي لعبته اريير غوش والناس كانوا كيقولوا كيلعب ان اريير دروا ا غوش فهمتي وفي الاخر هو كيلعب الكارير ديالو مشى ليكيب ناسيونال اون طون كارير غوش وفرحت له وديما كنفرح له ونقول لك صراحه بوتور لا عرفتي النايري يقدر يقولها لك لا يقدر يقولها لك العام الاخر ديالو معنا كنت على نلعبوا اتاكون في لي 3 ديرني ماتش ديال الشامبيونات والله الا ما كناش كنماركيو وهو عنده مع الشبكه عنده مع عند الله عنده ديك كتجي مع عند الله فهمتي وكنت باغي نجربو وكنت كنهضر مع نبيل باج سما كنا كنقولوا والله الا اتاكون يقدر يلعب اتاكون وسا سي روغري ما جربتوش اتاكون صراحه ملي كتلقى ان ديفونسور كي ماركي 13 بوت 11 بوت سا اوفر واحد البارونتيز من بعد الاكسبيريونس ديال الفتح حنا كنعرفوا وليد بان هي توجور لا كور ما نقولش بان لا كور ايتي هبطت ولكن وصلت لواحد الستاد ديال لا ماتوريتي وجاك العرض ديال التحيل القطري وكنعرفوا ان الناس اللي ما كيعرفوش البطوله ديال قطر راه كاين البيك فور باش ما نقولوش البيك 3 عندك الدحيل السد والريان هادو هما البيك 3 ديال الشامبيون ديال قطر دايوغ لونترينور ديال السد راه هو تشافي والد ركراكي هو لونترينور ديال الدحيل والدحيل سي اون ايكيب اللي كانت باش نعطيو ليستوار رابيدمون والد الناس c'est une équipe qui a été créée il y a 2 ans اللي داروا فوزيون ما بين الكلوب ديال الخويه والجيش يعني جابوا لي ميور ديال هادو على الميور ديال هادو وجمعوهم في فرقه واحده واليوم وليد ركراكي هو لونترينور ديال هاد الفرقه هادي الى سيني في جونفيي كويت فان جونفيي من قبيله قلتي واحد الكلمه زوينه وليد قلتي انا جو نو شوازي با مون ستاف هنا غادي نرجع معاك بارابور للتحيل علاش tu ne choisis pas ton staff est-ce que في التحيل tu n'avais pas la possibilité de leur dire écoutez je veux choisir mon staff ومني غيجيو غيقول لك فوالا كانوا ادجوان ديالك كيفاش غادي تتفاهم مع هذا السيد واخا ما تعرفوش مثلا non j'ai pas choisi mon staff au FUS il m'a Nabil Ba mais هنا في الدحيل c'est pas pareil ou la جيت بلا ستاف c'est parce que la situation jette en urgence au SAC les dirigeants ما كانوش باغيين يبدلوا tout le staff كانوا باغيين d'abord نجي
نولف مع الستاف اللي كاين نولف مع الفرقه ومن بعد نشوفوا في mois de juin شنو نديروا donc c'était une décision du président de pas changer le staff donc ما كنتش نقدر نجيب حتى شي واحد معايا c'était un challenge aussi pour moi بحال اللي دوزتو في لو فوس j'avais pas d'inquiétude ندوز شهور مع ان ستاف ونشوف justement la qualité ديال الستاف اللي عندي في دوحي mais à l'avenir, non, à l'avenir, quand je parle j'ai pas peur de pas choisir mon staff, mais à l'avenir, il faut travailler avec son staff, c'est très important. C'est très important الناس اللي كيعرفوك كيعرفوا الخدمه ديالك اللي غيمشيو معاك اللي ما غاديش يديروا لك النقابه اللي واحد ما غادي يبقى معاك وعنده هضره معاك وكيمشي يهضر في الظهر ديالك ولا كيوجد راسو باش يدير البلاصه فهمتي سا بخي هذه كتعلم مع الوقت فهمتي مي موا جي با بور دو سا كنخاف غير عند الله اي واحد اللي كنخدم معاه كنعطي له الثقه ديالي بحال اللي درت دابا مع لادجوان اللي عندي دابا عندي واحد برتغالي جو لوي دون ما كونفيونس on a un staff من برا un d'Angleterre un de France et tu connais كتعرف القطر il y a beaucoup de monde dans le staff جيت لدوحيل pour bien expliquer les choses باش الناس يعرفوا c'est pas facile c'était une décision pas facile parce que بحال اللي خليتيني حيدتيني من العائله ديالي parce que le FUS ملي كدوز 5 سنين ونص c'est ta famille j'avais quand même des engagements avec des joueurs اللي جبتهم بحال جهدي بحال انتيا بحال بزاف د اللعابه دي جون اللي qui comptaient sur moi donc c'était pas facile de prendre la décision mais تاتو قلتي كلشي ملي هضرتي على الدحيل كل عام ملي سينيت في الفوس ابري لو تيتر كل عام كان عندي عقد من الفراقي ديال برا باش والناس كنت نقولها لهم والناس في الفيستير الدراري كنت نقولها لهم يمكن ما كانوش كيتيقوا كيقولوا حماق هذا كيقول عنده عقد وكيبقى مي شو كان برينسيپ مي دوحيل ça se refuse pas بحال اللي كنقول pour arriver dans le golf il faut arriver dans les meilleures équipes وبحال اللي قلتي au Qatar entraîner Al Sadd ou là entraîner Douhail ou bien entraîner le Rayan c'est comme entraîner le Hilal Saoudi c'est des grands clubs ملي كتشوف les entraîneurs اللي دوزو ملي كتشوف اللاعبين منزوكيج بن عطيه مساكني ادميلسون c'est une opportunité pour moi aussi de coacher le haut niveau de faire un nom et ملي جات العقد en plus j'étais fin de contrat c'est aussi ça aussi الناس اللي خصهم يعرفوا j'étais fin de contrat حتى واحد ما هضر معايا باش نشوفوا واش il y avait encore 3 ans derrière ou là donc à un moment donné il fallait prendre une décision alhamdoulilah je suis tombé sur les dirigeants de grande classe le président Simajidi qui a très bien compris ma situation Monsieur Hajoui qui a très bien compris ma situation donc à partir du moment où Gallo Siraouldi راك حطيتينا ودابا مشي donc c'était bien que ça se finisse comme ça c'est pas le moment facile pour le club mais c'était bien pour moi et même je pense que نقول لك الصراحه عياو مني الناس اللي tu vois ملي كدوز بزاف الوقت ماشي بحال فيرغسون في الوقت ديالو ولا كيرو ولا فينغير دابا لونترينور يبقى عامين 3 سنين يبقاو يعياو منه سورتو حنا المغاربه كتعرف عامين كيقولوا صافي سي بحالو هذا non وليد ماشي نعياو طون كو لي ريزولتا اي لا راه يا با دو ريزون مي ايفيكتيفمون كاين داك لابيتي ولو تشالنج ملي كتوصل لان سيغتان مومون كتحس ان لو تشالنج ديالك صافي وصل لواحد لو ستاد اللي tu n'as plus beaucoup de grands challenges bon c'est vrai il y avait la CAF à gagner mais كيف ما قلتي الدحيل كنهضروا على ايكيب بارمي لي توب 3 ديال قطر اللي كتلعب تشامبيونز ليغ اسيويه وكتلعب مع لعابه في لو نيفو وكتلقى هذا الماتش عندك كاين لو دروب واش مازال تما ولا ما بقاش لو دروب كان مع الريان جو مشى لا لو دروب مشى مع الريان كان في دوحه كان في لاخويا ومن بعد مشى الريان ما بقاش لا ما بقاش دابا فوالا ملي كتلقى لو دروب كتلقى تشافي كتلقى دي زونترينور يعني سميات كبار لعابه كبار انا كنعقل فاش كان حسين عموته اونترينور ديال السد راه كتدخل كتلقى تشافي في لونطرينمون كتلقى راول قبل منه كتلقى الناس يعني ان سيغتان نيفو انترناسيونال بالنسبه لك انت ملي دخلتي للدحيل لقيتي مانزوكيتش لقيتي بلاتيا لقيتي مساكنين لقيتي تشافي اونترينور ديال السد لقيتي دي جوور ان سيغتان نيفو كيفاش درتي باش تفرض الشخصيه ديالك Non, c'est une question de respect. ملي كدير الخدمه ديالك
وتايق في الخدمه ديالك وشوف t'as jamais de problème avec les grands joueurs شفتي les grands joueurs بالعكس شوف انا ملي وصلت ملي كتشوف بن عطيه كابيتان ليكيب ناسيونال لعاب تشامبيونز ليغ سي لو بلو بروفيسيونيل ما كنتش كنعرفو هيدا مي tous les jours il est au stade كيجي قبل كيخدم كتقولوا يا دو تور اون بلوس كيحني راسو مانزوكيتش لا ميم شوز مانزوكيتش خرجته جوج المرات نص ساعه ديال الماتش 60 مينوت خرجته با بارلي خدمه لونترينمون كيجي يترافاي سون مونكي دو ريسبي في الفوس كانوا شي وحدين مع ما داروا والو في الكره ما كتلعبهمش ولا كتخرجهم كيفاش انا فهمتي c'est plus facile d'entraîner les grands joueurs. Les grands joueurs, tu n'as jamais de problème avec eux. Les faux grands joueurs, tu as beaucoup de problèmes avec eux. Ouais. Donc, j'avais pas de. Ma compte, je travaillais fou là. En plus, j'étais à un moment difficile, il y avait beaucoup de blessures. Et les résultats, c'était difficile. On a direct Champions League. Ça va le match Tiani Diali, parce que au Salt Mal Arabi, Rebahna, mais ma compte, le banc, mais quand je fais le vestiaire, Rebahna, ou le Simana, اللي من بعد خسرنا مع الريان, le deuxième. 1-0 درنا un bon match mais خسرنا دونك الضغط لا بريسيون حتى هما شافوا واحد المدرب جا من المغرب شكون هذا كيفاش جابوا هذا باسكو ملي كتشوف لا ليست ديال لي زونترينور اللي كانوا في الدحيل باش يجيبوني انا c'est une fierté pour le Maroc c'est une fierté pour les entraîneurs marocains et d'ailleurs moi j'ai une mission ici باش يعرفوا بلي l'entraîneur marocain il est compétent c'est important mais c'était une fierté, mais faut pas. Je me pose pas ce genre de questions parce que Francis, je me voulais que Sarah, j'espère, Inch'Allah, à l'avenir entraîner encore au plus haut niveau. Donc, ma trace, je traf m'entraîner au Douhaïl, فهمتي ولا خافتي m'entraîner au Douhaïl, tu peux pas rêver d'entraîner le plus haut niveau. Donc, j'y vais avec mes principes. بحال يكون كندرب في الفوس. Avec plus de pression parce que la pression du résultat elle est tous les week-ends mais c'est ce que je voulais donc c'est bien c'est une très bonne expérience dommage coronavirus جا وقف شويه البطوله mais c'est un autre mode de vie c'est une autre mentalité c'est un autre parcours نشوفوا شنو ان شاء الله نديروا هنا باش ان شاء الله داير ما بينكم وبين حسين عموته سي كو حسين عموته كان اونترينور ديال الفتح ومشى لقطر جوست ابخي كان اونترينور ولا اونترينور ديال السد القطري وحقق معاه نتائج اللي هي طيبه جدا دايوغ اللي تري ريسبكتي في داك لا بيريود وكان جا اللي لعب مع حسين عموته في السد لعب مع راول في الاول ولعب مع تشافي دايوغ انت هضرتي على هاد لي جوور دو تري هو نيفو انا فاش جا تشافي جو فولي بيان لو فوا دونك مشيت عند سي حسين وعرفني بتشافي وون باسي بريسك واحد لا سيونس كامله ومن بعد لا سيونس ديال لي سوان وداكشي كامل Ce qui m'a impressionné, Walid, c'est que tu parles d'un joueur qui a gagné la Coupe du Monde, Coupe d'Europe, Champions League, il a tout gagné avec le Barça, qui est gentiment, qui te gentiment في الكرة, il t'écoute. وملي يدخل لا salle ديال لي سوان, il demande على لي joueurs ديال l'équipe olympique ديال قطر اللي كانوا مشاو ديك الساعات وجوا كيسول عليهم واحد بواحد يعني لو كاع il était très impliqué. وملي كتهضر على الدحيل كاين واحد لونترينور سميتو بالماضي جمال اللي داز في قطر حتى هو واللي حقق الانجاز مع الجزائر دونك هنا انت تو طالور tu as répondu ولكن انا جو vais reposer la question d'une façon différente نضرب لك باس هاد المره de l'extérieur est-ce que tu ne penses pas un jour ou là tu ne voudras pas un jour Dieu sait فوقاش غادي يكون هاد لو جور faire le même parcours ديال بالماضي et atterrir en équipe nationale un jour Non, chauffe. L'ambition, elle est un jour d'entraîner l'équipe nationale. Elle dit, ce serait mentir. C'est logique. أي مغربي يحلم يدرب الفرقة ديال البلاد ديالو. C'est normal. C'est logique. Mais comment te dire? باش الناس باسكو كنعرف من بعد غايقولوا قال خصو باغي يدرب المنتخب ولا ما باغيش. C'est pas mon objectif principal aujourd'hui. زعما باش نقول لك واقع زعما je vois quelqu'un لا Belmadi c'est un bon exemple. Belmadi عنده la même mentalité que moi Jamel d'ailleurs تلاقيتو هنا هضرنا justement على son expérience avec l'Algérie على l'expérience اللي داز في لاخويا c'est un grand coach
Bien avec sûr. la même mentalité que moi, ça c'est sûr. Parce que Tawad Z France, la région parisienne, on connaît, nous les mecs de Paris, la banlieue, on est quand même des gens qui ont du caractère. Mais moi, où je suis fier de Jamel, c'est qu'il y a le biben. Oui, فهمتي oui, كيحلك البيبان دابا ملي كتهضر على Jamel, ça veut dire que c'est devenu une référence donc c'est bien parce que حلي الباب يمكن هو اللي يحلي الباب في الدحيل فهمتي parce que il a fait du oui, bon travail هنا وكانوا كيفتشوا على à peu près le même profil que Jamel. oui, Donc ميفتشوا parce que الناس كتعرفهم هنا ils font rien par hasard, c'est pas t'arrives à Douhaïl par hasard, ils se renseignent, ils font leur enquête, ils se renseignent sur ton travail. Euh, donc donc peut-être qu'ils ont eu cette idée-là, donc ils t'ouvrent les portes. Et l'objectif d'Yali, c'est bien sûr Tana d'ouvrir les portes pour d'autres personnes derrière. Mais faut que l'entraîneur maghrébin il soit respecté aujourd'hui. tout On n'a à fait, rien à envier à personne. tout à fait. On a nos qualités. Tu as parlé de Hussein, il y a Jamal Slami, il y a des jeunes entraîneurs qui vont arriver. Waddou, il y a Gary Bamzine qui est à 3, il y a Issi Ben Askar, il y a Omar Dial Khour qui entraîne ici, un jeune Oui, entraîneur marocain. كنعرفوا Il y كنعرفوا. a, il y a des entraîneurs qui arrivent. Donc, il y a une école peut-être marocaine d'entraîneurs, Inch'Allah, Riyad Hal. Chacun doit prendre ses responsabilités. باش يحل الباب للآخر. Mais après, parler de. ابديس pour les intimes. Non? قلت لك انت قلتي واد وانا كنقول لك ابديس pour les intimes. Abdes. عرفتي Mais ابديس الدوحه امين. Les deux premières années Bien. ديال Qatar, c'était les deux dernières années ديال Abdeslam في Qatar. Et on se voyait presque chaque jour. Il venait souvent chez nous à la chaîne, habillé, Hmm. et on se voyait presque chaque jour. Avec Sid, j'ai beaucoup de respect pour lui, je l'adore, et je pense, toi tu le sauras mieux que moi, c'est un futur projet d'un très grand entraîneur. Inch'Allah, bien sûr, bien sûr. Chauffe, Absem, il a bien fait les choses. C'est quelqu'un que je connais très bien, c'est un ami, et c'est un frère. Et il a passé tous ses diplômes, Absem. Il a passé ses diplômes d'entraîneur et de manager général, tout en France. T'addé parce que c'est beaucoup de travail. Ceux qui sont passés par la France, ils savent que les diplômes, c'est Oui, difficile. oui, Donc, bien sûr, c'est un futur, Inch'Allah, grand entraîneur. En tout cas, moi, le plus de joueurs avec qui j'ai joué, qui sont autour de moi, la porte, elle est toujours ouverte. Khali Goutlom, et jouer et 12 aussi maintenant, les aider. Et je m'inquiète aucunement pour Abslem. Ce que je dis, il y a une nouvelle génération qui va arriver pour le bien du Maroc, parce que c'est toujours bien d'avoir des entraîneurs marocains d'Yel Bled, parce que la mentalité d'Yel Nafati, c'est toujours plus facile. tout à fait. دابا انت في التحيل on connaît bien les objectifs ديالهم ديال هاد لي 3 ديما عندهم دي زوبجيكتيف كبار ان عندك البطوله كاس الامير الشامبيونز ليغ Champions League. يعني بزاف ديال لي زوبجيكتيف عندهم في العام انت شنو هما لي زوبجيكتيف اللي كتحط في بالك مع التحيل بعدا Ouais, les trois Ligolti, hein, de toute façon, Doha, il m'a dit le choix. C'est que des cool shit. Donc, Mnikadji, qui est gololek, c'est avec l'équipe, Amni qui joue bolek, شوف ملي عندك منزوكيج بن عطية مساكني وكل شيء وليز انترناسيونال بحال معاذ بحال منطاري بحال مادابو باسام عندك une belle équipe فهمتي donc يقول لك il faut être dans les meilleures équipes d'Asie ou championnat ديما de toute façon Doha في 10 سنين داو 7 مرات البطولة. وي Donc, باش تقول justement, parce que قلتي Ryan Al-Sad, ouais, mais Dohaï, c'est 7 championnats les 10 dernières années. Donc, Adbenlik, justement, l'équipe, mais moi, les objectifs, c'est c'est semaine après semaine. D'abord, c'est de bien jouer au football. Les derniers matchs, qui comprennent chez nos Barriana, parce que je pense que si on joue bien au football, et عرفوا la mentalité d'Yali, l'agressivité, le pressing, les courses, parce que je parle beaucoup de courses, c'est quelque chose qui est très important pour moi. C'est difficile de leur faire comprendre qu'il faut courir. Donc, si c'est mon premier objectif, s'ils comprennent ça, Inch'Allah, on va être très très difficile à battre, Inch'Allah. ان شاء الله غير ما تقول لهمش لا كورس في شهر 6 وشهر 10 وشهر 9 par contre, Sad, باش تجري, c'est pas facile. Mais c'est une adaptation. C'est une adaptation. صاد انا عمري نقول لك صراحه ما كنتش عارف هذا الشيء. كانوا كيقولوا لي الناس غتشوف مع الرطوبه مع الشبش كان ممكن مازال يا وليد ça n'a pas encore commencé قالوا لي لا دابا
Mais c'est le printemps, تما. شري في قالوا شهر 7 وتفرج. لي لا Non, non, قالوا لي mais t'inquiète, t'inquiète. هضرتي على les هكا objectifs. كاين لي ستاد كليماتيزي هنا. Oui. عرفتي la meilleure وليت شنو هي اللي كتكون مثلا في المول غير le passage entre le mall et le parking pour prendre ta voiture ça fait راه قالوا لي العراق وكل شيء قالوا لي بيك مباور غنولفوا ان شاء الله. ديباسي 8 ans تما صاحبي كمان دونك راه ولفت بها دونك انت قلتي لي زوبجيكتيف لو هو نيفو. Est-ce que tu penses qu'un jour tu peux entraîner en Europe? Est-ce que c'est un objectif ديالك؟ Non, pouvoir entraîner en Europe, je peux entraîner en Europe. C'est pas, c'est Par pas, de c'est haut pas niveau. au niveau, c'est pas un problème de dire que je peux entraîner en Europe. Pour moi, le travail, il est peut-être plus difficile. Ni qu'on le fus ou la Dabaf Dohay que l'Europe. L'Europe, t'as de la qualité, t'as des professionnels. C'est différent. Euh, maintenant, كان عندي des offres hein, في l'Europe. Hein. C'est Les vrai. blocanés, les blocanés هو الدبلوم. كنت كنستنى لا بروكاف كنا كندوزو لا بروكاف مع الجامعه وقفوها 2 modules de la fin. Et j'avais un contact avec un club de première division en France. كانوا كيستناو يشوفوا واش كنقدر نكون عندي الدبلوم. Et quand ça s'est bloqué, ça a bloqué toutes les discussions après parce que Oui. ما كنتش نقدر ندرب في فرنسا. Agir, on n'a pas senti le temps. شحال في الساعه دابا 3 heures. والله ما عرفت. ماشي 3 heures moins 10. ناري غير ودنا عندكم مع 3 ونص مازال 3 ونص 23 ناري 23 مازال ضربتك الوقت وليد ميرسي بوكو اخويا لا ميرسي à toi. Merci à toi. ميرسي بوكو جو ميكسكوز اللي خليتك هذا الوقت كامل لا الدنيا شوف انا اللي فرحت شفت des noms un peu il y a des joueurs un peu du FUS là les chefs là je voudrais tous les bah saluer oui ولادي هادو vraiment je suis fier d'eux et puis écoute c'est toujours bien d'échanger le foot de parler football والله d'échanger on espère ان puis au شاء الله plaisir. من بعد رمضان on espère ان شاء الله من بعد رمضان on aura l'occasion ما يبقاش المشكل دابا ديال السحور وديال الفطور de faire un autre live et de discuter de vive voix de discuter football lors de cette période ومدى تأثير هذه الفترة هذه ديال كورونا على كرة القدم العالمية. Inch'Allah Inch'Allah merci beaucoup Reda. Entraînement au stade. Comment? Vous n'avez pas encore repris les entraînements au stade? Si on s'entraîne, on fait des petits groupes, on fait un peu comme en Europe. Oui. Petit groupe de 4 joueurs écartés sur chaque terrain. ما وقفناش احنا on est obligé de اللي يخدموا معايا يعرفوا ما نخليهمش للدار. donc احنا خدامين. Walid, merci beaucoup mon frère, ça m'a fait énormément Merci. plaisir de te parler. Merci beaucoup. Je te souhaite beaucoup de succès. Tu le mérites. مرحبا. Wallah, tu es l'exemple de la nouvelle génération des entraîneurs qui fait une excellente conversion ومازال كنتمنى لك ان شاء الله بزاف ديال الالقاب وبزاف ديال التتويجات وإلا قالوا مورينيو نتمناو اخويا لو نيفو ديال مورينيو وعلاش لا مازال غيخلعنا هو كيهضر بورتوغاليا حتى كيهضر بورتوغاليا لكتاب الله لكتاب الله. Je viens de tomber sur un message قال لك un message pour le public du FUS. Bah c'est la famille عمري ما ننسى الفوس. De toute façon il y a في دوزت اكثر des années دوزتهم في الفوس. Même en tant que joueur j'ai pas passé autant de temps. يسمحوا لي ولا درت شي غلط. Comme j'ai dit je suis jeune en tout cas اللي ما يقدروش يقولوا حطيت le maximum ديالي في الفوس à chaque fois le maximum. J'espère avoir préparé une bonne équipe, une bonne génération. Il y a des jeunes qui arrivent. Inch'Allah, ils te encore de la formation parce qu'il y a des très bons joueurs qui arrivent. Des Muntasir, des Moubarik, des Slek. Il y a beaucoup de jeunes joueurs. C'est un plaisir de les faire grandir. J'espère qu'ils comprendront. Il y a des jeunes joueurs encore, des vrais fusistes qui vont arriver. Inch'Allah, ils vont être fiers de cette équipe, Inch'Allah. Alors, il y a Mustafa Bedodan qui est rentré, il y a Sofiane Loudi qui est rentré vers la fin. C'est les frères. Bien sûr. C'est les frères. Alors, un message Walid pour le public kazaoui ديال الرجاء والوداد اللي كيقولوا انا ما قلتش كيقولوا وليد الكراكي واحد اللي Non, déjà joyeux anniversaire au Widadi parce que l'anniversaire du club قالوا لي شفت داروا
داروا العيد ميلاد. اي الرجاء ايكوت بور موا نقول لك الصراحه، وملي جيت هنا كنت كنهضر مع دي جوار les meilleurs publics à Casa. Casa, c'est une ville de football qui continue à supporter leur équipe parce que c'est une fierté. À l'étranger, ملي كيشوفوا le derby بحال اللي كاين، كيشوفوا هاد الفراقي الجمهور ديالهم كيفاش كيتبعوهم، اما الرجاء اما الوداد، les deux. C'est extraordinaire. Rien qu'il y ait du respect entre eux, Inch'Allah, qu'il y ait ce respect sur le terrain, qu'il y ait ce respect dans les tribunes, Inch'Allah. Parce que c'est une fierté à l'Al-Maghreb et c'est une fierté pour moi ici de pouvoir parler du Raja et du Wydad à l'étranger. Mais c'est un plaisir, Nana. Diman Laab Dom, c'était toujours un plaisir. Toujours un plaisir. نقول بصراحة. وليد خويا ميرسي بوكو، الله يحفظك. مازال لك واحد 20 مينوت الله يحفظك. عندكم الفجر، نخليك اخويا تمشي باش يلاه تشرب. باش نشربوا شوية. الله يحفظك. Merci infiniment Walid, ça m'a fait énormément شكرا. plaisir qu'on restera en contact après. آمين آمين. الله يحفظك. الله يحفظك. بارك الله عليك وليد، ميرسي بوكو خويا. سلام. وليد ركراكي مدرب المنتخب، مدرب المنتخب. الفال، شتي الفال؟ واي ما قلت والو. خرجات بوحدها مدرب المنتخب، خرجات بوحدها. المهم بالفعل مدرب فريق الدحيل القطري والفتح الرباطي سابقا هو المدرب المساعد للمنتخب المغربي سابقا. كنتمناو ليه التوفيق ان شاء الله في المجال ديالو في النتائج ديالو. رضا لوغ، ميرسي بوكو. je n'ai pas demandé à être léger. حنا البلوز امبورطون عندنا هو ماشي حنا اللي كنديرو، البلوز امبورطون هو في هذه الفتره هذه الناس اللي كيتفرجوا في هذا اللايف يخرجوا بواحد لو ميساج ديسبوار اونكور اون فوا كيف ما قلت لكم بليزيور فوا. ما بخي ما هاد لا بيريود هذه بالضبط وين راح داخل نفكر هاد لي لايف هو الضيوف اللي كيجيو معنا سي تو سامبلومون باش يعطيونا لمحه على المسار الرياضي ديالهم بطريقه ايجابيه، باش نخرجوا حنا مبتسمين، حنا متعلمين واحد الحاجه، حنا ماسكين واحد الحاجه. غتسبني، ما تقول لي الو، غتقول لي اسكوت، غتقول لي حامض، غتقول لي ما كنديرش هاد لي لايف بوغ شي حاجه من غير ان تعمل فائده واننا نكونوا مبتسمين. دونك ابخي شكرا جزيلا اللي قال شي حاجه كنشكرو، ايجابيه كانت او سلبيه. شكرا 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 شكرا. ان شاء الله غادي نحاولوا نخرجوا من الكره، نبقاو ديما في الرياضه، وغادي يكون معنا ضيف غدا ان شاء الله، ضيف في المجال الرياضي ولكن ماشي في الكره. شكرا لكم، الله يصبحكم على خير، ونتمنى انكم تكونوا بخير وعلى خير. تحيه كبيره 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 للكابتن، ما كنقولوا الكابتن وليد الركراكي، وكنتمنى ليه التوفيق. تبارك الله عليه، تبارك الله عليكم، والله يخلينا امنين، والله يخلينا سالمين، والله يخرجنا من هذه الازمه على خير وبخير. قبل ما نقطع هذا اللايف نفكركم ان اليوم 5910 ديال الحالات، 2461 حاله شفاء، 186 حاله وفاه. اللي بغيت نفكركم عاوتاني ان اليوم وزير الصحه المغربي دار لقاء، وبما ان مازال ما عندناش واحد ضبط في العدد ديال الحالات، ومازال انهم كما كنقولوا لي دون دو سي يعني طالعين هابطين اكسيتيرا، فربما ربما ربما غيكون تمديد ديال الحجر بعد 20 ماي، مازال ما عرفناش. مي تو توت فاصون باش ما يكونش عندنا تمديد خص الناس شنو نقول كيدخلوا اليوم يدخلوا اليوم. Donc il y a toujours des cas, ça va être difficile. شكرا جزيلا، الله يصبحكم على خير. دمتم في امان الله.